Salam Monsieur Fatah. Salam, marhaba. أنا بسام صديق, je suis docteur en informatique et porteur du projet اللي اسمه Navaps. C'est une application mobile اللي تسمح بالنافيغاسيون dans les grandes surfaces. Donc أي بلاصة اللي تحب تدخل لها, سبيطار, اوتيل, université ولا espace commercial. Donc l'application تسمح لك أنك تدخل له تشوفه. في الكام تاع les universités احنا نوفروا une couche de service. Donc نجم تعرف l'état de présence et des absences des personnels. Et voilà, donc هذه هي l'application. Et voilà ma carte. Aslama, Monsieur Fatah, je me présente. Marhaba. Je suis Monder Zidi, je suis graphiste, le fondateur de la plateforme Al-Amen.tn. C'est une plateforme médicale qui permet de transporter tous nos informations de santé sur une carte. Ça peut sauver beaucoup de vies, ça peut nous faire gagner beaucoup de temps en cas de malaise ou en cas d'accident. D'accord. Je vous passe ma carte visite. Merci. عسلامة دموني. عسلامة مرحبا. فادي بن سالم عمري 20 سنة نخدم في بروجي انتيتولي نكري ديدي لاجونس تاع لوكاسيون دو فواتور. جو le résumer en 2 mots. فما معناتها كومون دير دوموند وفما السيرفيس نتاعنا. دوموند فما برشا عباد يطالبوا باش يكريو كراهب وما يلقاوش الوقت فهمت. وهذه سي ان بروبليم. السيرفيس نتاعنا مش خلينا معناتها نعطيهم السوليسيون اللي هي باش نعملوا لهم بلاتفورم فيها برشا كراهب برشا اجونس دو لوكاسيون تاع كراهب يخدموا معانا باش تسهلها لهم. فازي ما كارت فيزيت. Bonjour Monsieur Bassem, je m'appelle Bivina, informaticien ingénieur. Alors, j'ai développé une application Métrobus qui permettra aux Tunisiens de savoir où se trouve le prochain Métrobus. Et cela, j'ai présenté l'application au ministère des Transports et à Transu qui ont validé ce projet. Actuellement, je suis à la recherche des partenaires qui vont m'aider à déployer l'application. Alors, je ne sais pas si vous serez intéressé, alors j'espère que vous aurez besoin de plus d'informations, vous me contacterez et ensuite on verra pour avoir ma carte visite. Merci. مرحبا سي ايمن، انا يوب حيتاني مؤسس موقع تواصل اجتماعي جديد هيلث رستروم منبر الصحه. الفكره منه انه الناس هيلث رستروم منبر الصحه. الفكره منه ان الناس والاطباء تبارطاج الخبرات نتاعها الصحيه باش ننفعوا بعضهم، كما الاطباء الكبار يبارطاجوا الاكسبيرينس باش الصغار يتعلموا، كما عباد مرض وبرات منه تحكي حكايته باش تشجع العباد اللي تاخذ اللي قاعده تمر بنفس التجربه. عندنا فنشر كابيتال كبار مهتمين بنا كما سكويا كابيتال والبيك فنشر، وبدينا في السيد راوند، وان شاء الله في الشهر الجاي باش نبداو ريس كابيتال، وعندنا ليد انفستر من تونس، وتفضل ما كانت يزيد كان كتريسي. مرحبا. عايشك. باهي دونك توا عندنا 5 ستارت ابات، وكالعاده يلزمنا نحيو زوز ويقعدوا كان 3 الفاز اللي من بعد. هاي سيدي يظل المره هذه صعيبه. ها انا اخترت. انت اخترت. واضحه العمليه سهله. ما ديما تعاوجوا انتم تلموا جماعه الانطلاق مع بعضكم. خلي فتحي يحكي لنا على الناس مادام هو هنا بحذانا. يعطيكم الصحة ساعة على الاستضافة. اون فيت ليدي هو الفكرة من عند بسام، والفكرة عندنا نحن زاد دونك حابين نشاركوا فيها، أن نعطيو فرصة للشباب اليوم اللي عنده دي كومبيتونس كو سو سوا او نيفو ماتيماتيك ولا او نيفو انفورماتيك الغوريتميك de pouvoir s'améliorer en fait et être prêt très rapidement en fait pour être des data scientists, pour travailler sur des technologies de machine learning, de deep learning, intelligence artificielle. Ce sont des technologies qui sont extrêmement demandées aujourd'hui, et toujours en fait dans le cadre de pouvoir créer de la propriété intellectuelle في تونس pour que Tunis puisse rayonner en fait et exporter de la propriété intellectuelle. باهي سي ايمن نرجعوا لموضوعنا. Navaps, bon, la j'ai cru comprendre que c'est un truc, c'est une application de géologue indoor. J'ai pas vraiment saisi le truc, la أنا فهمت géolocalisation interne dans des supermarchés, des hôpitaux. أما le plus اللي عنده هو في l'université عنده en plus de la géolocalisation يعطيك les présents ويعطيك bon 30 secondes. هذوما راهو سي دي بروجي اللي خدموا عليهم، مثلا جوجل خدمت عليها جيولوك اندور، هير مابس خدمت عليها ولا عملتها ديجا. سي دي غرو بروجي اللي ما تستناش منهم ان روتور، معناتها ما تنجمش مونيتيزيهم بسهوله. وثم حتى البيكنز يستعملوا فيهم الاندور جيولوكاليزيشن، وكيف معناتها
ما ريناش successful stories business wise على البزنس موديل هذا. جو سي با فاتح انت شنو تخمم في البروجي انكور اون فوا. انا يظل لي يحكي اكثر من هكا خاطر في الاخر عمل الكومنتير نتاع ونجم نعطيك النومبر دي بريزون والابسون نتاع كل جونغ اوكي مي ابارامون. انا جو بروبوز او ليو دو ليليميني نعيطوا له اون ابروفوندي ما خلينا نسمعوا سي فاتح شنو رايو. Bah, en fait, حسب ما فهمت منه c'est qu'il voulait بعد هو يمكن يحكي لنا خير mais هو حب en fait c'est que dans les grands espaces là où il y a de grandes foules en fait avoir des informations qui permettent derrière en fait de transformer ça en business. Mais كما قال بسام وكما قلتوا كلكم en fait je pense que الفكرة ماهيش جديدة ياسر. alors c'est pas ça اللي باش نعيبوها عليه mais surtout d'ailleurs le cas d'application il est extrêmement compliqué. Donc surtout dans notre marché actuel, ça dépend de quel marché qu'il cible. À l'étranger, c'est déjà, enfin c'est pire. Au Ken Fitounos, en fait, voilà, je pense qu'il y a des priorités. Enfin, ma حاجات أخرين qu'on peut travailler dessus. Donc أنا البروجي هذا مش أكثر واحد شدني فيهم الحق. خليها كوتي به. اسمه الأمان. أنا ياسر نتقلق كيف سألته سي فري بعد ما تسكر باب لاسانسور الامان تبع لو جروب امان سانتي قال لي لا. دونك انا ça me choque qu'on utilise un nom معروف dans le secteur de la santé ما ينجمش يكون ما يعرفوش sur la place ويستعمل aman.tn باش يعمل اون بلاتفورم ميديكال سا بريت ا كونفوزيون. باهي نرجعوا للبرودوي بيدو يظهر لي كيما في وقت من الاوقات جوجل هيلث حاب يعمل اللي جوجل هيلث نعرفوا سكروا البروجي نتاعو. دونك جو نسي با. انا سي جو بو مبيرميتر ان بوين بوزيتيف جو تروف كعمل حاجه اللي مقدم بها اكثر من ناس اخرين دون لو سونس ويلا في البروتوتيب وجابوا معاه وراه معناتها الى ابروفوندي. كان تسمحوا لي باش نقول كلمتين en fait على لي 5 enfin في البروجي الثاني. Je pense en fait le domaine de la santé en reliant avec le continent africain il y a un potentiel énorme. Donc le domaine de la santé avoir une carte là on a tous les relevés internes, là on a toutes les informations et avec qui on peut se balader avec le tourisme médical, là où la Tunisie est une destination privilégiée pour le tourisme médical pour les Africains subsahariens. Je pense en fait qu'il y a un potentiel pour ce sujet-là. Mais en fait, ça ne va pas se limiter à une QR code. Il faut vraiment trouver la formule la plus frugale, en fait, la plus vendable et la plus pratique, en fait, surtout pour des gens de nationalités différentes, en fait, et comment l'apporter. Nekri, en fait, le genre de projet, la proposition de valeur, elle est hyper simple. نجم تكون عندها سونس معناتها ظهرت لي نجم نخليوها بور لو دوزيام راوند معناتها. اجا نعملوا ليميناسيون شكون نحيي؟ انا نحي الامان بوانتين بور اون ريزون ديتيك كلير. هيلث رستم ما فهمتوش. ايمن شكون تنحي؟ انا نحي نافابس الاولاني. الثاني probablement je vais éliminer health restaurant. ايوه لازم تنحي زوز. ونافابس ديجا قلت. باهي فاتح. كيف نحي الاول والاخراني دونك نافابس وهيلث ريستورون. واو اوكي. لا مش اوكي حتى الطرف. حتى الطرف المره هذه مانيش موافقه واللي يلزم ناخذه وقت. انا واحد يستعمل امان في حاجه نتاع سانتي ديجا ما نغزرش حتى شنو البروجي نتاعو. En fait, je pense la propriété intellectuelle, encore une fois, عندك un logo, عندك اسم، حط روحه في بلاصة عبد الآخر، يخلق un label ويجي الآخر يتعدى يحكي عليه حتى بتفاد ليك ما تعجبوش. دونك اوكي الفريق قرر نجم ندخل دونك شنو هو الآخر اللي فوزالي إليميني؟ سي بون. هل رستم ولا نافابس؟ نافابس. مرحبا دو نوفو سي فادي. عايشك ليك اكثر. دونك تنجم تزيدنا بارابور او 30 سكوند كون باسي دون لاسانسور. باش نعاود نفهمكم الدوموند والسيرفيس نتاعنا. احنا نحبوا بعد 10 سنين العباد كل تكريك راه نحب يلوج على كرهبه مش كسوا شي قضيته عنده شكون توفى عنده عرس يحب يكري كرهبه احنا نحبوا نسهلوها له نعملوا له سيت ابليكاسيون فيهم الكرهبه. دونك كل نجم هو معناتها هو قاعد في داره في درجين ياخذ نمرو نتاع السيد هذا باش يكري له كرهبه ويكلموا شوف اسكو اللي ديسپونيبل قداش ياخذ مد ما ياخذش معناتها نسهلوا له كل شيء واليوم يقعد هو يمشي سور بلاس ويقعد من بيرو لبيرو. انت عمرك 20 ans ديجا وقلت خدمت قداش من سنه في اجونس دو لوكاسيون دو فواتور. معناتها الفيزيون نتاعي مش خليني نربح برشا كليونات فهمت
باش نربح برشا كليونات نربح زاد لي اجونس دو لوكاسيون. انت باهي اجونس دو لوكاسيون باش يحب يحط كرهبته، باش يجي يحط عندنا كرهبته باش يتسينا بها، عنده بيريود دي سي مازلنا ما خممناش قداش باش يتسي باش نجيبوا له كليونات. انت في البيريود الشتاء تقول له راه نجيب لك بيريود الشتاء مع الباس سيزون، نجيب له معناتها نومغ معين من الكليونات، وين نؤمن نجم وننجم معناتها نجم كان نؤمن الفيزيون نتاعي على الاخر. الايمان باهي هو ولا محاله. اما اليوم اسكو tu as testé ton marché, est-ce que مشيت حكيت مع des agences, est-ce qu'ils sont prêts à afficher leur prix, leur disponibilité. قداش من اجونس شفت 13 هما 13 كل عندهم 60 كهرباء ومازلت ناوي نشوف مازلت نمشي دخل فلوس معناتها تبروف اللي انت معناتها تنجم تجيب له كليونات لاجونس هذاك فهمت تعطيه بعد البيريود دي سي تعمل له ابونمون معناتها مش تحط كرهبتي واضح لي زابونمون اللي باش تعملوا لي سيرفيس دو لوكاسيون قداش باش تعملهم اسكو تستيت شفت البرايسينغ معناتها انفيرون هكاك حسب ما قال لي 350,000 لو موا اوكي واضح ميرسي. Bevena, rebonjour. Bonjour monsieur. Alors, si vous voulez ajouter quelque chose sur ce que vous m'avez parlé dans l'ascenseur, ça va être quoi? En fait, comme les 30 secondes étaient très peu pour vous expliquer en profondeur l'application, j'ai constaté qu'il y avait beaucoup d'attentes dans les stations métro. Lorsque vous décidez de prendre un taxi, vous voyez le métro qui vient, oh, vous avez déjà perdu. Donc, on veut donner la possibilité aux utilisateurs de savoir où se trouve leur prochain métro. Exemple, je suis à Passage et j'ai envie d'aller à Haït Tarik. Et les métros qui vont à Haït Tarik sont les métros numéro 5, par exemple. Au niveau de l'application, à l'interface, je tape ma station de départ, c'est-à-dire Passage, ma station d'arrivée, c'est-à-dire Haït Tarik. Et l'application me donne la liste et la position des métros qui sont entre Passage et Barcelone, vous comprenez, dans les métros ou les bus qui arrivent. Ce qu'offre Google Maps. Oui. Ouais. En fait, la position des métros, bon, et vous pouvez aussi voir la position de ces engins-là au niveau de la map, donc vous pouvez contrôler. Maintenant, la deuxième fonctionnalité, c'est qu'on a aussi remarqué qu'en Tunisie, je ne sais pas, je ne veux pas employer le mot, mais en Tunisie, beaucoup ne payent pas les tickets. Donc, il faut encourager les gens à payer les tickets. Il faut encourager les resquilleurs. Comment encourager les personnes à acheter les tickets? Donc, dans l'application, on a créé ce qu'on appelle un système de points qui fait en sorte que lorsque vous achetez un ticket, vous allez sur l'application entrer le code qui est sur le ticket en fonction de la distance, parce que les tickets n'ont pas les mêmes points de la distance entre Haït Tarik et Ariana. Donc, en fonction, vous gagnez en points et ces points-là, vous pouvez les convertir soit en crédit de communication, ça sera encore à discuter avec les entreprises de communication Orange, et soit un nouveau ticket. Je voudrais savoir sur quelle technologie vous allez vous baser pour traquer les métros, les bus et tout ça. Au départ, j'avais développé un système embarqué, mais vu qu'il coûtait vraiment cher, on a pensé à un autre système, c'est-à-dire on allait acheter des petits téléphones Android là, à 100 dinars qu'on allait installer dans chaque métro, qui vont envoyer leur position à la base de données. Et c'est le client, lorsqu'il fait sa requête, vous comprenez, qui attaque la base de données pour avoir les trucs. Par rapport au budget des annonceurs publicitaires sur mobile. Oui. Donc, est-ce que vous avez une idée sur ce budget-là en ce qui concerne la Tunisie? Oui. C'est les annonceurs qui vont faire de la pub chez vous. Donc, si par jour, par exemple, on a juste 10 000 clients et qu'à chaque fois qu'une publicité s'affiche, on gagne par exemple 200 millim. Alors faites la multiplication, vous trouverez nos bénéfices. Merci beaucoup. We're out of time. Merci. ايوه مرحبا بك مره اخرى. عايش. دونك شنو تنجم تزيدنا بارابور البيتش تاع الاسانسور؟ احنا موقع تواصل اجتماعي جديد مهتم بالصحه. الفكره نتاعو انه الناس تبارتاجي الخبرات الصحيه اللي مرت بها، سواء كانوا اطباء ولا دكاتره ميديكال اخرين ولا معناتها انسان عادي. الكادر الاطباء هم يبارتاجوا الخبره نتاعهم باش الاطباء الصغار يتعلموا. وبالنسبه للمرضى مثلا واحد مرض ديبرسيون وبراء ينجم يحكي حكايته باش يعطي الامل مثلا واحد متعدي بنفس المشكله. فما بوكو دو فوروم دو ديسكوسيون ميديكال اكزاكتومون كيما اللي تقول فيه انت. اي فوروم مو سوشيال نتورك، فما فرق. السوشيال نتورك باش تدخل باش تعمل علاقات باش تبدا عندك ديلي ابديتس تهبطهم كيما تو نشوفوا احنا فيسبوك كيفاش طالع.
البلاتفورم تاعنا متوفره حاليا ب3 لغات، الفرنسيه والعربيه والانجلي. اليوم برودوي نتاعك اكل ستاد بروف اوف كونسيبت. بروف اوف كونسيبت. اسكو عندك دي زوتيزاتور دي تيستور؟ عندنا دي زوتيزاتور، عندنا توا في ال 240 230 هكاك. باهي كومون تو فا معناتها résoudre la problématique تاع l'acquisition معناتها نتاع كاستمر اكيزيشن. كاستمر اكيزيشن صحيح. اول عمليه باش نمشيو للكليات تاع الطب، خاطر من جرة الضرب اللي صار قعدوا شهر واش ما قراوش. يعني الاساتذه باش تولي تعطيهم اكثر ديزيمي، لي زانترن يحب يعاونوا لي زيتيديون، مش يقعد ديما يجي على بعضه على الفيسبوك وكذا على الفيسبوك، ولازم يدخل السيستم تاعنا خاطر تولي الفيسبوك الفريندز اند فاميلي هذايا بلي بروفيسيونيل باش يبارطاج الخبره نتاعهم مع الطلبه ويتعلموا منهم اكثر. دونك كي ندخل انا نجم ناخذ نحل كونت. يس اوكي. ايوب انا حبيت نعرف تو سامبلومون كيفاش باش تربح فلوس. الفلوس كمرحله اولى حاليا باش نبداو بالادفرتايزمنت في الهيلث ريليتد برودكت. ادميتون هذا الكل يمشي بالكدا 5 سنين قدام المارشي نتاعك وين تشوف فيه؟ مثلا نشوفوه كما الفيسبوك، كما الفيسبوك جاك من امريكا، كما سناب شات جا من امريكا، كما انستغرام جا من امريكا، هذا فرصته نطلع من تونس. ميرسي بوكو، يعيشك شكرا جزيلا. ايوب كنت في بلاصتي بريزيدون جوري ويلزمك تخرج حد من المسابقه، شكون تخرج؟ كفكره نشوف نتاع اللوكاسيون ما عطاش سوليسيون واضح. كان نجم انه يكون الكاستمر نتاعو يكون مش هم اللي مش اصحاب الشركات، انهم الكليون يولي مثلا ينجم يكري من بعد بالرخيص كي يبدا في دار في واحد. شكرا. فادي لو كان جيت في بلاصتي بريزيدون جوري ويلزمك تخرج حد من المسابقه، شكون الحد هذا؟ نقول لك شكون نختار ميتروبوس. علاش؟ خاطر حسيته معناتها يعطي سيرفيس غير معناتها موجود، حاجه موجوده ودوموند موجوده، دونك حاجه فيزابل. لوتر ما سو با تري كونفانكو. واضح. شكرا. Monsieur Bivina, si vous devez éliminer quelqu'un, ça sera qui? En fait, je vais éliminer celui qui fait dans la location des véhicules. Pourquoi? Parce que je crois qu'aujourd'hui, les entreprises qui font beaucoup plus de revenus, ce sont les entreprises qui investissent dans la santé, l'un des secteurs les plus prolifiques de nos jours. Donc, comme celui qui fait dans la santé, je crois qu'il pourrait avoir beaucoup de bénéfices et surtout que beaucoup de gens meurent sans savoir de quoi ils sont malades. D'accord. Merci beaucoup. الحق باش نتعسف برشا. ان فيت اول حاجه يظهر لي انا لاحظتها على الاخر، ما حقناش خرجنا نافابس. بالحق معناتها نشوفوا في الكاليتي نافابس يظهر لي تيران بالكاليتي اللي قاعد الروندا فيه. باش نقترح حاجه اللي عمرنا ما عملناها قبل وبشوف مع السيد المخرج. ما يترشح حتى حد. انا حتى برنامج ما قنعني. حتى مشروع ما هو مقنع. خاصة باش يلعبوا مع دي ستارت اب تري افونسي ومنظمين وبرودوي حاضر وتستي وحاجة تعمل كيف. دونك مرة حتى بروجي من هذوما ينجم يكون في لو ميم نيفو نتاع لي بروجي الاخرين. انا جدير الحقيقة فاتح. انا نقول لكم علاش ساعة، خاطر ديما كي العادة تجيبوا كان دي كانديدا اوم. باش نعمل بروتيستاسيون. يعطيك الصحة. سي فغي هو ناقصين شوية دي بروجي ان فيت دو فام انتربرونوز، il y en a pas mal en fait، مي خسارة اليوم ما ليناش منهم. انا ان فيت موافقهم على لي بروجي، ما همش فورسيمون الكلهم على اوتور. مرحبا بكم. بعد مناورات ومشاورات ومداولات جوري قررت وباش يبدا فاتح بالقرار الاولاني نتاع جوري. Bivina. Donc, on voit très bien l'esprit d'entrepreneur, l'esprit de l'innovation, l'esprit, en fait, la capacité à s'adapter un petit peu à un contexte et à s'adresser à un marché, comprendre un petit peu son besoin. Malgré tout ça, en fait, le projet n'a pas été retenu. Et ça ne veut pas dire que le projet il est mauvais en soi, non, mais c'est peut-être qu'il est encore jeune et il mérite un peu plus de réflexion. Ce que vous pouvez faire, c'est de construire votre projet ici. Votre marché, il peut être n'importe où. Donc, vous n'êtes pas obligé d'être là où vous êtes.
Donc, le projet et l'idée, elles sont super bonnes. Vous pouvez les généraliser en fait par rapport au transport des personnes. Pourquoi se limiter au transport des personnes? On peut parler de transport de marchandises, qui est un très grand problème aussi, hein, n'est-ce pas, sur notre continent. Interconnexion en fait des villes, etc. Le transport de courrier, le transport de n'importe quel bien, à part les personnes. Et l'idée de pouvoir le baser sur le SMS est une idée que je trouve géniale, paradoxalement, par rapport à ce que pourraient comprendre nos écouteurs. Donc l'idée, elle est bonne, elle mérite réflexion, il ne faut surtout pas l'abandonner. باش ننتقل للمشروع نورستروم هيلث بروستروم. به لو بون كوتي دي شوز، عندك ثقة في النفس اللي هي لازمة برشا في باعث المشاريع. لازمك ثقة في النفس. حاجة أخرى you're passionate about your project. كيف اللي هي حاجة مهمة ياسر في باعث المشاريع، على خاطر المشاريع صعاب ويلزم يكون عندك passion وثقة في النفس باش تنجم كي تطيح تنجم تقف على ساقيك. حاجة أخرى الباهية كونه عندك الفيزيون جلوبال، ما تغزرش لتونس، تغزر المارشي انترناسيونال وتغزر المارشي انترناسيونال، سكي تري امبورطون. المشكلة اللي لقيناها كونه ما نجمناش نفهموا البزنس موديل نتاعك، كيفاش الفلوس تعمل، لو برودوي ديتاي نتاعو كيفاش، معناتها ما قعدوا بليزيور بوين عليهم بوين دانتيروغاسيون ما نجمناش نجاوب عليهم نحن. باهي نكري لو بوزوان لا كلنا نعيشوا في المشكله نتاع كريان الكراه. دونك حطيت صبك على البلاصه اللي توجع قرش الراجل. بديت تستي في المارشي نتاعك سكي بيان. سالناك على ليكيب نتاعك قلت مازلت تلوج على حد اخر. Pour les investisseurs c'est pas quelque chose de bien. معناتها y a pas de concret.